عمو بفلتة في كفتي لقال أمضى لو معلتي بفلتة من دقاف كخوننا هاليلويا بقالوا حرام وخان كخوننا هاليلويا قالوا لإيخو كحوينا كابقود عبدنا ونكوتعنا عبو بنازريتو بإيسوس كريستوس بس عزيز اللي الله منفس كاخ قلقلنا لمنك الله منفس قدوس አይትከልከል በኃይል ንቃል ካህ ትገልጾት اللي الله እግዚአብሔር አቦ እትንሰምዖ ቃል በእምነት ምስ ነፍስ ወከፍና ከሐብር ሞክታመና ጸልይ الله ቆሙስለት ገብር ድማ ይመስገነካ الله ሽም ኢየሱስ አሜን ሃሌሉያ ሁላህና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 15 كنوتينامو كاب قطر حادث شمون تزلو بمنباب كنجمرينا نسامي ما يتايقومو كمبالي وانجيل يوحنس معرف 15 أنا نحكي قندويني تخالي أخا أبوي نتي أباي زلو فرزي فري زبلو كله جنفر يرحقه نتي فرز فري زبلة جنفر جنا عزيم أنت فري يتريه نسخاتكم كا صلاتي زنجركم قال درون صهاتي أباي تصنعو أنا ونابخاتكم جنفر أبتقندو وينون تزيت أنعى كابر أسوق فرلهم زيك نسخاتكمون أباي تزيت أنعهم كمو يهم تقندو ويني أنا جنافر كا نسخاتكم يهم بجكاي حنتك كواخت قبرو أي تقولون يهم أمو إتابعي زيت أنع أنا ونابو نسيو بزح فرز فري أباي زيت أنع زبلة خم تشنفر نوت أي تدربي وينكت أكيبهم نبحوي دربي ومو يندد أباي أنت تصنعكم على ونابهاتكم تحدرة تدريو زبلة تلمن مو يخون لكم بزح فران تفريهم أبوي بزي خبر لك مزامر تيون كتكونوا يخون آمين هاليلويا لو معلتي أب كريستوس من بار بزبل أجد داسار استي إنا كنري معرف حسرت حموشته بزح كفلتات بزح حسابات زهاز كفليو ويتا يسوس كريستوس أبزي هيوسع عبدو كميك خون كمسل كمزلوه كندالو اللومن كنقبرون زقباءنا نقرات بقلت تزاربو اللو خفليو نهرينا يوم معرف حسرت حموشته بوحدو حدا 4 وي 5 عبيت على الاستطاعة على إلو اللو ويتا يسوس كريستوس إذا حجي نحنا زنببنا يو تقدم أي كفال ترايو انتا إلو لو أبز مقرافة صرت حموشتك هاب حدك سامود دعتان دحرام بيبنا يو بزعبا ناي حق قندوينن جانفرن كزارب كلون ريعينا كالدما بزعبا أفقرو مصنعن نحد حنا مفقارن تزاريبو اللو اندقنا دما نتوم ناتو زخولنا دما كم متأنك تقدمو انتايلو نالو عالم كتسأل عنا مخانا إذن أجرزي كأتوم كم زلوهم ينقرب نيرو بزي مخنيات دما بزعبا زمت سدتن قد منفس كدوس وي بزعبا منفس كدوسن مسكرنت تزاريبو اللو مالتي لو ما عالتقن بزعبا نفسه كفو كزارب سلازي كأل اتن قداموت كاب قطر حدك سا شمون تزنببنا يو كاو بمبقاس نتقويتا عبدالبي زأمت وحساب ككافلكم يامي عبزي أنا إلو ززارب زولو قويتا يسوس كريستوس انتا إلو أنا نحكي قندي ويني إلو حكي أنا إلو ززارب زولو سلمتا إنزي انفسايز قبر زلوكم مسيلوكم تزارباي وساني حكي لو زخون سب تزاري وايد سمعوني خا تزارباي قل وساني سب اندحر كوينو عقداس سب اندحر كوينو يقدسك اندحر كوينو قل نتي نفسه كاب عفو زوال قال كتسمع تني هاتب الحكيدو بهومي نزق على زي أنا إلو ززارب زلو من مخانو خزارب قرب دلي مالتي إذا أنا إلو ززارب زلو يوحنس بعلو خقل صخلو انتا إلو الله مقرف عدا كله بقو كونه كابت زخونه بزي بقو زخونه يلبون إلو زبالو فتعاري كله عالم
برهان عالم ني عالم مدحن كل بركيز سجدلو اتقول لسانون نخبر እግዚአብሔር አቦ ፈቲው ካይፈተወ ጎይታ ሙኻኑ ወጀሉ አምላክ ነሱ በፈቃዱ ሰብ ኮይኑ ደቅ ሰባት ከድህን መልክ ባሪያዝ ወሰደ ርእሱ ባዶ ዝገበረ ኢየሱስዩ አነ ኢሉ ዘዛረብ ዘሎ ቀጥሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይሉ እቲ ተኻሊዩ ኻይሉ ተኻሊዩ ኻን ፈልጦ ይገድሰናይ ሐቀይዶ ምክንያቱም ኢየሱስ ክርስቶስ ሓደ ስእሊ አባ አምሮና ክሳዓል ዘለዎ እዚ ናይ ውሻጠ ዘረባይ እዚ ንኹሉ ሰብ ተዛረቦ ዘረባይ ኮነ እዚ ኣብት ናይ ላስት ሰፐር ምስ ደቀ መዛሙርቱ ናይ ሞዳታ ድራር እናተመገበ ሆሎ ነቶም ናቱ ናይ ቀረባ ዝኾኑ ዘካፈሎ ሚስጥር እዚ ናይ አደባባይ ሚስጥር አይኮነን እዚ ነቶም አውኡ ዘለው ኣብ ሰርኩሉን ዘለው ዝተነገረ ነገር ከም ምዕራፍ 13 ጀሚሩ ክሳብ I believe ክሳብ maybe ተዘይተጋገ 16 ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንደቀ መዛሙርቱ ጥራይ አድሬስ ዝገበሮ ሐሳብ ይዘሎ እዚ 15 ካ ቆምዩ ማለት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ታይሉ ተኻሊኢኻ ወይ ድማ ከም ተኻሊት ወይኒ ዝገለጾ ድማ እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣብ ልዕሊ ሁሉ ምልክን ስልጣንን ዘለዎ ንሁሉ ዝገዝ እልፍ አላፍ መላእክቲ ቅዱስ ቅዱስ እናበሉ ሰግዱሉ ይሁን መስበለ ሁሉ ዝኾነሉ እግዚአብሔር አቦ ሙኻኑ ይነግርና አሜን ዶ ትኔ ሐቅ ጉንድ ወይኒ አነ ተኻሊኡኻ አቦዩ እዛ ሐቅ እዚ ክፈልጥዎ እዛ ሐቅ እዚ ክስወጠኩም አለው ወይ ዝብሎም ዘሎ መብዛሕቲ ጊዜ እንደህርናይ ታሪክ አንቢብኩም ናይ እስራኤል ብወይኒ ተገልጸት መንያ እስከ እስራኤል በሉኒ ብዙሕ ጊዜ ንእስራኤል እዮም ብዛዕባ ወይኒ ተተላዒሉ እስራኤል ሃትብል አቡ ሆሎ ምክንያቱም ብዙሕ ጊዜ እስራኤል ብናይ ወይኒ ስለተመሰለት ማለት እዩ እዚ ትምህርቲ ንመጀመርታ ጊዜ ወይ ድማ ንደቀ መዛሙርቱ ሕቶ ዝፈጥሩን ነገር ኢየሱስ ክርስቶስ ታይልዎ አነ እቲ ሐቀኛ ጉንድ ወይኒ ኢልዎ እስራኤል አይኮነት አነ the true vine ኢሉ ተኻሊኢኻ መን ኢልዎ አቦይስ ከበሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሐዲሽ ትምህርቲ ንዓቶም ሐዲሽ ምግላጽዩ ሰሚዖሞ ዘይፈልጡ ምግላጽዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብዝን ደቀ መዛሙርቱ ዝነግሮም ዘሎ ስለምንታይ ብዛዕባ አነ ኢሉ ዝዛረብ ዘሎ ኢየሱስን እግዚአብሔር አቦ ቅድም መልእክተይ ዝዛረብ መሪጸ እንድሕሪልኩም ንኹም ተኣንቶ ዝነገርኩኹምሲ እቲ ዝዛረብ ዘሎ መን ምዃኑ እንድሕር ፈሊጥና ጥራይና ኣዋለቦ ንህብ ሲሪየስ ምዃኑ ንፈልጥውን እቲ ተዛራባይ ምስ ንፈልጥ እዩ አሜን አሜን ጎይታ ኢየሱስ ንሱ ናይ ሐቅ ጎንድ ወይኒ ከም ዝኾነ ተኻሊኡ ኸኣ አቦ ከም ዝኾነ ምስ ተዛረበ ቀፂሉ ዝተዛረቦ ነገር እንታይ ኢሉ ከም ተዘበብናዮ ነቲ አባይ ዘሎ ፍረስ ዘይፈሪ ዘበለ ሁሉ ጨንፈር እንታይ ገብሮ ኢሉ የርሕቆ ነቲ ፍረ ዝፈሪ ዘበለ ጨንፈር ግና አዝዩ ምእንቲ ከፍሪ የጽርዮ ንስኻትኩም ከኣ ሳላት ዝነገርኩሁም ቃል ድሮ ንጹሓት ይኹም እናበለ ይቕጽል ቅድሚ ነዚ ክነንብቦ ጸናሕና ሐሳብ ምዝራብና ሓደ ሕቶ ንገዛ ርስና ክንሓትት ደስ ብለኒ ፍረድ ይዝቅድም ዋላስ ህይወት በመሰረት እዚ ክነንብቦ ጸናሕና ቃል እቲ ጨንፈር ክፈሪ እንድሕር ኮይኑ እንታይ ክገብር ኣለዎ ይናለና እስቲ ኣብቲ ጉንዲ ወይኒ ክጸናዕ ኣለዎ በሉ እንታይ ይዝቅድም ፍረድ ይዝቅድም ወይስ ህይወት ከበሉ ምናልባት ነዚ ክፍል እዚ ክነንብብ ኮለና ብዙሕ ፍረ ተፈረኹም ፍረ ገለጽ ለዝብል እዚ ክፍል እዚ ከምዝ ናይ ፍረ ብዛዕባ ፍረ ጥራይ ዝዛረብ ኮይኑ ይስማዓና እዩ እንድሕርዳ ኣብቲ ጉንዲ ምጽንዑ ክፈሪ ዝገብሮ ኮይኑ ንፍረ ህላውነት ወይ ህይወት ይዝቅድም ማለት ሎምን ነዚና ክንሪ መብዛሕቴና ክነፍሪ ንደሊና መብዛሕቴና ከምዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝበሎ ብዙሕ ፍረ እንተፈረኹም አቦ እንታይ ይገብር ኢሉ በዚ ይኸብር ኢሉ ይሕጎስ ማለት እዩ ሰብ ዓላምኡ ምስፈለጠ ነትተጸዋዕሉ ነገር ምስነበረ እግዚአብሔር ብኡ እንታይ ይገብር ኢሉ ይሕጎስ አሞዳታ ተዛረቦ ቃል ተራ ቃል ካይመስለና ደቀ መዝሙር ይካኸውን ትሩ ዲሳይፕል ፍረ ዝፈሪ ዲሳይፕል
አባል ናይ ቸርች ዝኸውን አይኮነን ሎሚ ካብዚ ኮንፈርት ዞና ከንቀሳቀሰና ይጎይታ ዝደሊ ካብቲ ስቂና ኮፊናሉ ዘለና አሜን ዶ እዚ ዘለና ዮ ህይወት ክንጸልኦ ክንጅምራለና እዚ ኮነን ጎይታ ሪኢልና do you think ጎይታ ኢየሱስ ክርስቶስ አመስቀል ቀራንዮ ተንጠልጥሉ ዝሞተ ከምዚ አይነት ከምዚ ሎሚ ንነብሮ ዘለና ህይወት ክነብር ዝሞተ ይመስለኩም ultimate በቃቲ አብ ዓለም አሎ ዝበሃል ዋጋ ማለት ተመን ዘይብሉ ክንድዚል ከዋጋ ተውጻሉ ዘይትኽእል ክንዱ ዋጋ ዝኸፈለናሲ እዚ ሎሚ ንነብሮ ዘለና ህይወት ክንነብሮ ዲዩ we have to ask ourselves ሎሚ ነፍስ ወከፍና ገዛርእስና ክነሐትት ይግባአና እንታይ ያክብለኩም ደሌ መጀመርታ እቲ ጨንፈር ንገዛርእሱ በቀጻሊ ካብቱ ጉንዲ ብዝረኽቦ ነገራት ህይወቱ ከቀጽላለዎ ቅድሚ ምፍራይካም ክትፈሪ ምድላይካ ቅድሚ ናብቲ ዝቅጽል ምዕራፍ ምኻድካ መጀመርያ ንስኻት ምገብ ክትክላለካ መጀመርታ ንስኻ ምስቲ ጉንዲ ክትጣበቅ ክትክላለካ ምክንያቱም እንታይ እናለና ፍረ ናይ መንባር ውጽኢት እዚ ይረዳአና ፍረ ናይ ጻዕር ጉዳይ አይኮነን ፍረ ናይ መንባር ጉዳይ አሜን ዶ ሰመ አላሁም ዶ ፍረ እንታይ ለ አይስማዓኒ ናይ መንባር ውጽኢት እዩ እቲ ጨንፈር ይሉ አብቱ ጉንዲ እንተ ዘይተጣቢቁ ምጥባቅ ጥራይ ዋጋ ይብሉን ወይታ ኢየሱስ ክርስቶስ ነፍስ ወከፍና ክነስተብለሉ ዝደልያ ቁጥር 2 እንታይ ይሉሲ ነቲ አባይ ዘሎ ጨንፈር እንታይ ይሉ ነቲ ዘይፈሪ አባይ ዘሎ እስከበሉ እሞ አብ ክርስቶስ ኮይንካ ዘይምፍራ ያለው ማለት እዩ ዘይፈሪ ያለው ማለት እዩ ንህና ካይነኻውን ክንሐስብ ክንክላለና ቀሲና ህይወትና እናፈተሽና የው ምስከድና ክርዳአና አምንታይ ስታተስ ከም ዘለና አሜን ዶ አብዚ ክልተ አይነት ጨናፈሪና ንርኢ ዘለና እቲ ሓደ ጨንፈር ፍረ ከፍሪ እና ተገብኦ ዘይፈሪ ይግብኦ ቆይ እዚ ተተኺልናሉ ዘለና ጉንዲ ወይ ግራውንድ ሲ ካይትፈሪ ዝገብር አይኮነን አብቱ ጉንዲ ጸገም የለን አመንታይ ዳይቱ ጸገም ዘሎ እቲ ጨንፈር ኢየሱስ ክርስቶስ እቲ አባይ ዘሎ ዝቦሎ ተጣቢቁ ሆሎ እቲ ዝግብኦ ካብ ኢየሱስ ክርስቶስ ኮስዶ ዝግብኦ ክምገቦ ዝግብኦ ክቅለቦ ዝግብኦ ብዘይ ሙሳዶ ይፈሪኒ እቲ ሓደ ግን ፈሪ ያለው ማለት ሎሚ ነፍስ ወከፍና ነዚ ጎይታ ባዕሉ ዝተዛረበ ቃል ከምቲ ዘለዎ ምትርጓም ብዘይ ምትርጓም ንሰዶ ነቲ አባይ ዘሎ እንደህር ኢሉ አው ዘሎ ካሊ ትርጉም ይብሉ ምናልባት ገለገለ ሰባት በቃ ዘይ አመኑ የም ስለ ኢሎም ናብ ዘይ አመኑ ስለ ዝድርቢ ወይለ እንደህር አብ ክርስቶስ አሎ ሰብ አይ አመነን ክንብሎ ንኽእል ነቲ አባይ ዘሎ እንደህር ኢሉ አውሎ ሩሑ አይተኸዱ ህይወትና ንራያ are we fruitful ደሃን ተረዝ በለኸ መስሊ ግን ደሃን ፎከስ እናበለ ኸይድ ኢየሱስ ጎይታይ ክልቲኦም አብ ሓደ ጉንዲኦም ተጣቢቆም ዘሎ ክልቲኦም ጨናፍሪዮም አብ ክልቲኦም ግን ፍልያሎ እቲ ፍልሊ እንታይ እንደህር ኢልና እቲ ሓደ ጨንፈር ዘይፈሪ ከንኮሎ እቲ ሓደ ዝፈሪ ወላ እኳ ክልቲኦም አብ ሓደ ጉንዲ ተጣቢቆም እንተሓለው እቲ ሓደ ጨንፈር ፍረ ዝፈሪዩ ንምንታይ ክፈሪና ተገብኦ ዘይፈሪ እቲ ሓደ ሎማ ዓልቲ ከመይልና ክንፈሪ ከም ንኽእልውን እንኮላይ ክዛረበኩም አሜን ዶ ምክንያቱም ጎይታ ዝደለየና ክንፈሪ ስለ ዝኾነ ማለት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አብ ቁጥር 4 እቲ ቀንዲ ዘይምፍራልና ምክንያት አቡ ተዛሪቡሎ እንታይ ልመስልኩም አባይ ጽኑዑ አነውን አባኹም ጨንፈር ኢሉ አብቲ ጉንዲ ወይኒ እንተ ዘይጸንዐ ካብ ርእሱ ክፈሪ ከም ዘይክእል ንስኻትኩምን አባይ እንተ ዘይጸንዓኹም ከምኡ ኢኹም ኢሉ ጨንፈር ክሳ አብቲ ጉንዲ ዝጸንዐ ፍረ ክፈሪ ብግዲ ባይ ዲፎልት ክፈሪ ካብቲ እንደህር ዝምገብ ኮይኑ ካብቲ ጉንዲ ማለት እዚ አባይ ጽንዑ ዝብል ቃል ክንትርጉሞ የድልየና አሜን አሜን
እዚህ አባይ ጽንዑ ዝብል ቃል በግሪክ ሜኖ ይብሎ እንታይ ማለት መስይልኩም ምጽናህ ይብል ምጽናህ ጥራው ጠጣ ያበለን አብዝ ተዋህቦ ቦታ ኩነታት ዝምድና አቡ ምጽናህ አብት ዘቀመጠካ አቡ ምጽናህ አቡ ምጥባ አቡ መንባር ዝብል ትርጉም አለው አሜን ዶ እሱ ጥራይ ኮነን ምጽናህ መስበለ ምቅጻል መንባር ምጽዋር ምህላው ዶም ባል ዝብል ትርጉም አለው እዛ አባይ ጽንዑ ዝብል ቃል እዚ በትግርኛ አባይ ጽንዑ ዝበሎ በመሐለኛ ተንብቦ ሆለ ሐደስ ብለካ ምክንያቱም ታይ ማለት ሲመስልኩም ታይ ብል በእኔ ኑሩ ነው የሚለው ንበሩ አባይ ንበሩ ጽንዑ ዘይኮነስ አባይ ንበሩ ምሳይ ተጣቢቁም ንበሩ ካባይ ከልገስኩም ንበሩ continuously በዘይ መቆራጥ ምሳይ ንበሩ ዝብል ትርጉም ይዘለው አሜን ዶ ስለዚህ ጎይታ አባይ ጽንዑ ህብለና ሆሎ ወይ አባይ ንበሩ ህብለና ሆሎ በቀጻልነት ጸኒዕሁም ንሁሉ በምጽዋር አባይ ንበሩ ደውበሉ ይዝብለና ዘሎ አሜን ዶ ንምንታይ ኮሙ ዝብል ዘሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ነገር ይረዳአና አባይ ጽንዑ እንደህሪሉና ንኸይን ጸንዕ ብዙሕ ነገራት የጓኑፉና ማለት ከይት ጸንዕ ዝገብሩ ነገራት አለው ማለት እዩ ባራን ንስኻትኩም ጎይታ ኢየሱስ ክርስቶስ አባይ እንተ ዘይጸኒዕኹም ፍረኽት ፈሩ አይትኽሉን ይኹም ካበለና ሓደ ምርጫ ጥራይ ዘለና ሱሃንታዩ ምሱ ምጽና ምሱ ምጥባ ምሱ መንባር አሜን ዶ እንታይሉ ጨንፈር አብቱ ጉንድ ወይኑ እንተ ዘይጸንዐ ካብርሱ ክፈሪ ከምዘይከ ሄጂ እዛ ካብርሱ ዝብል ቃል ተስተብሉ ለይደሊ ያለው ብዙሕ ሰብ ካብ ገዛ ርሱ ይክፈሪ ዝጽዕር ዘሎ በትናቱ ታክቲክ ከውን ኸሊ በትናቱ ሲስተም ከውን ፍሬሉ ዝሓስቦ ካለ ነገር ስለ ዝኾነ ከም ዝብል ዘሎ ወላ ትፍረ ዝበሃል ነገር ውን ክርዳአና ክእል አለው እንታይ ትፍረ አነ ንስኻትኩምን ምስንውስን ጥራህዩ ጎይታ ቢወትና ሙሉ ስልጣን ዝህልዎ እንታይ ኢሉሲ አባይ ጽንዑ መስበለ ቀጽሉ እንታይ ኢሉ አነውን ሪሃለሃ ኮንዲሽናል ማለት ትምጽና ዘይምጽና አባና ይዝውሰን ንሕና ኢና ክንውስን ዘለና መጀመሪያ ኮ ንሕና ኢና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ተቀቢልና ምሽ በቃ ምስጸዋዕና ተጻውዒት ምስገበረ ተቀቢልናዮ ጎይታ ገርናዮ ኣብ ህይወትና ከአይ ጀሚሩ ሕጅውን ዘሴም መስረህ ይኻ ተቀጽሎ ዘለካ ንጎይታ እናፈቀድካ ማለት አባይ ጽንዑ መስበለ አነውን አባኻትኩም ኢሉ ጨንፈር አብት ጉንድ ወይኒ እንተ ዘይጸነዐ ዝብል ቃል ግደ ናይቲ ጨንፈር ወይ ግደ ናይ ዘነግረና አሜን እቲ ጨንፈር ዩ አብት ጉንዲ ክጸንዕ ዘለዎ እቲ ጨንፈር ክነብር ፍረኽፈሪ ናይ ግድን ምስቲ ጉንዲ ክጣበቕ ኣለዎ ናብ ሓደ ቦታ ዝወስደኩም ዘለኹ ኢየሱስ ጎይታይ ፓርካይ ትግበሩ ምሳይ ተጓዓዙ አሜን ኢየሱስ ጎይታይ ቀንድ ናይ ዝኽፍል እዚ መልእኽቲ ብዛዕባ ፍረ ምፍራይ ኣይኮነ እቲ ዋና መልእኽቲ ናይ ዝኽፍሊ ብዛዕባ ኣብ ጎይታ ምጽናዕ አሜን ዶ ከመልካ ሞቱ ብዘለኻ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ደይኮነን ፍረን ተፈረኹም ከምዚ ተገበርኩም ዝብል ዘሎ እንድሕር ኢልኩምኒ ካመልስ እንታይ መስይልኩም ፍረ ናይ መንባር ናይ ምጽናዕ ውጽኢት ስለ ዝኾነ አሜን አሜን ጎይታ ባዕሉ በጀካይ ሓንቲ እኳ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም ኢሉና ኣሎ ብኻለ አዘራርባ እንታይ ዝብለና ዘሎ መስይልኩም ምስኡ ግን ኩሉ ክንገብር ንኽእል ኢና አሜን ዶ ኢና ይሓይሽ ካብ ወጻኢ ምንም ከይገበርካ መንባር ወይስ ንስኡ ኮይንካ ኩሉ ክትገብር ሪኹም ኣለኹም በጀካይ ሓንቲ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም ሐዋርያ ጳውሎስ ንሰብ ኤፌሶን አመልእኽቱ አመዕራፍ 3 ካብ 21 ክጽሕፈሎም ከሎ እንታይ ኢልዎም ኣሎ መስይልኩም ግና ኸይሉ ከምቲ አባና ዝገብር ኃይሊ እንታይ ኢለ ካብቲ ንሕና እንልምኖን እንሓስቦን ዘለና እምብዛ እዚዙ ክገብር ዝከኣሎ
كابزل عالم نزل عالم نخلو ولد وددتات أبتحبا محبر كريستوس يسوس نعو كبري يخون نيلو انت قايلو كمتي أبانا زقبر حيلي أبو خوينو زقبر حيلي اللو مالتي كما إليو قويتا يسوس كريستوس أبا حواري باولوس كومو غزالسو غليسو سلامن تايو هابز الزمن زي لك كمتم أباروتو زتقلت خبري بأنا زي قلت زلوهم تزيد اللي هارب أولوس نسب إفسون يتصحفوا له مالو أنت عيل يتصحفوا له مالو كمتي أبانا زقبر حيلي هذا استردوا نجارله بزي يسوع كريستوس حنت تقبر كم زي كر فليتوا له مالتي that's why نا يسوع كريستوس تاني هو ينزله نيسوع كريستوس أبيوتو بمنجاز نيسوع كريستوس كسر أبيوتو بمفرقات إيو إذا كم زي ملك تتصحفوا نازله أنت عيلو كمتي أبانا زقبر حيلي مسؤولة انت عيلو انبزع عزيزو خقبر زكالو خايل نزع أملاح قويتا سيك تفقدو له فقادين كسرح سيك تفقدو له ديهم كندينوتنا نزي كابتي نحنا ان نلمنون ان حاسبون زلنا انبزع عزيزو خقبر زكالو أملاحنا أبانا خقبر حيلو خقلص نفقد زلنا لو معالتي نفسو الكفنا نجزع رسنا نزحتو خن حتى تصبو كوين يسمعن أتمتوين تزاريب الله قويتا يسوس بزن نبروز لنا هيوت حقوس دوي خخون أنا نسخاتكم منك بن نبروز لنا هيوت حقوس عدينا كاب زي من عقاب كنجمر سلز دلوخي اندحر عاقبك ودي خالك ولا حتى زقبر نقر يلا تمالهم ويلنا نتسلي نيرنا كال خبري كال نافقوت كال بحقي آمين آمين نعمل بزحتينا تسقم جنوانا تخيل فوز دلوخو ملأختي متعبكم الله نعم بسحتنا تسقم نقولو كابانا وزعي مالت كاب دقس لندلينا أقاب الزيبلو دخامن تعرن زوزوها هيوت ننبرز لنا كله ندليو نكر حيل بلوه wisdom بلوه whatever name it أوشتنا يزال آمين آمين كلنا ندحر نفسه كفنا هيوتنا فتشنا external forceنا ندلي it ultimate زخونة حيل أوش تخاخل له مالت I want you to get it ما عليا زي بلو حيل أملاخ أبزع حمري تأميت قلو ناتبحلك كاب دق حيل تدلي نتعوش تخا deposit غير وزلو كند تنقصها أسوسي كال external force تدلي نعم بزحتينا تسقم السوي نقال أملاخ انت مرميرنا يو كريستنا كاوشت إن دقز نبر هيوت كم زخونينا نستبل آمين دو لو ما أنت زيادة رايحكم تخيلكم أخولينا عاي كريستنا انت إلي الله كاوشت إن دقز نبرو هيوتي كاب دقب زمت نقر هيوت كاب نالوت كايكونا كاوشتها منفس قدوس كاب بزقبلك ويدما منفس قدوس اب هيوت كاب بزغبرو نجر ان تلوتك ايخات خيدو هيوت ويدما تنبرو هيوت كريستنا everything اوشتهم الله كريستوس اوشتهم الله تبحالو لهم امين تقول نمنتاي كاب دغت دليو يسوع كريستوس you have him كسرح زيت فوقدلو كسرح كنقساس كاي كزارب كسوكم كتنكف كدهسس كهوي زيت فقدلو نعم بزحتينا تسقم السوي هارب أولوس نسب إفوسون قالك هاب تزتصلي اللهم تصلوت عم معرف سلسته كابسر 10 شدشتا كيدنا هنا نبوك لنا كم زيب لنا من انت زون نابتي سماياتن نابتي أب سماياتن عم مدرن زلو كل ولودتات كابوز سمي أبو ببركي امبركخ الله بمنفسو يدوس بمنفسو بل أبتنا وشت أساب بحيلي من أنتي كتبرتعو there is a man inside of you بأخا بأي تداخي مزلو the inner man زبهال الله تحق أنيا man النتك true identity خامالة يسوس كريستوس قويتاي كبرنا أملاك انتهي لوسي بمنفسو يدو ريهم اللهم بمنفس ولا تيلو بدقز منفس هيكون أوش تغالو منفس قدوس
እንድሕር ኣዌር ዘይኮንካ ግን ከመይ ኢሉ ኻይኻ ተንቀሳቕሶ ከመይ ኢልካ ኢኻ ትጥቀመሉ ትማሊ ብቕትማሊ ካብ ሆላንድ ሰብ ደውሉለይ ሲ ክሳዕሉ ምሲ መንፈስ ቅዱስ በቃ ጥቅም መንፈስ ቅዱስ ስለምንታይ ምሳያሉስ አይፈለጥኩን ጸነይ አሩና ሃውሎን ክርስቲያን ከም ዝነበሩ ግን ነው ከም ዝነበሩ ፈልጥ እዚ ደስ ዝበለን ግን እንታይ ከም ዝሆነ ተፈጥሩ now he knows አሜን አሜን እዚ ፍልጠት ከአትወና خلالو አሜን ዶ ምን ተዘውን ናብቲ ኣብ ሰማያትን ኣብ ምድርን ዘሎ ኩሉ ወለዶታት ካብኡ ዝስመ አቦ በብርከይ እምብርከ ካለኹ why is our ጳውሎስ ንሰብ ኤፌሶን ክምብርከ ካሎ መሪጹ ሓደ ሚስ ዝገበርዎ ነገር አሎ they don't know about this inner man እዚ ብዛዕባ ውሽጣው ሰብ ዝበሃል ነገር አፍልጦ አይነበሮምን ስለዚህ እንታይሉ በመንፈሱ አብተናይ ውሽጥ ሰብ በኃይል ምን ትክትብርቱ አሜን አሜን ከምቲ ሀብት ክብሩ ክበኩም እጽሊ አለሁ that's my prayer ለማዓት ነፍሶ ከፍና በትናይ ውሽጥ ሰብና ክንብርት ሐዋርያ ጳውሎስ ቆይለ ደጋዊ ሰብና ተበስበሰ ደጋዊ ውሽጣው ሰብ ዝበሃል አለ አይፈልጥኩም ኢየሱስ ጎይታይ ደጋዊን ውሽጣዊን ዝበሃል ሰብ አለ ሲሪየስ ኮይንኩም በሆም ኢየሱስ ጎይታይ ነዘኽፍሊ በተ ሐዲስ ትርጉም ከነንብቦ ደስ ብለን ምክንያቱም እዚኦም ሐዲስ ተወለዶት ናይ ቀደም ትግርኛ ይርድኦምን ቁርብ ብርትዖም ስለዚ ናዓቶም ኢለ በሐዲስ ትርጉም ዝብዎ ዘሎ ምእንተ ዘወን ኢሉ ኣብ ቅድምቲ ኣብ ሰማይ ኮነ ኣብ ምድሪ ዘሎ ኩሉ ፍጥረት ብኡዝ ተፈጥረ አቦ እምብርካ ካለሁ ደስ አይበልን ከምቲ ብዝሒ ክብሩ መንፈሱ ብውሽጥኹም ምእንቲ ኸበርተዓኩም ካበ ብደገይሉ እስከ በካውሽጥ ብውሽጥኹም በሉ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ይዘሎ ከበርተዓና ፍቃዱ ኸፍልጠና ፍቃዱ ብውሽጥኹም ከበርተዓኩም እጽሊ ኣለኹ ብለና አነ ገነስተውዕለሉ ደለ ዘለኹ ነቲ በመንፈሱ ወይ ድማ መንፈሱ ኣብትናይ ውሽጥ ሰብ በኃይል ምእንቲ ክትብርትኡ ዝብል ሐሳቢ አሜን እትናይ ውሽጥ ሰብ በኃይል ክብርት ዝኽእል በኤክስተርናል ፎርስ አይኮነ እስከ በመንፈሱ ይበል በመንፈስ ጥራዩ ክብርት ዝኽእል ስለዝኾነ ካዩ ክርስትና ካውሽጢ ንደገ ዝንበር ህይወት ይዝብል ዘሎ ሎማዓት ትራንስፎርም ኮይና ኢና ንወጽ አሜን ዶ ተለዊጥና ኢና ንወጽ አሜን ዶ ናብ ደገ እንደልና ናብ ውሽጥና ኢና ክንምልከት አሜን ዶ ኣብ ውሽጥ ካሎ ኩሉ ኣብ ውሽጥኹም አሎ ዘዛርበኩም ኣብ ውሽጥኹም አሎ ዝመርሓኩም ኣብ ውሽጥኹም አሎ ኃይል ዝህበኩም ኣብ ውሽጥኹም አሎ ፍልጠት ዘስነኦኩም ኣብ ውሽጥኹም አሎ ኣብ ዮሐንስ 14:17 መንፈስ ሐቂ ምሳና ከም ዝሐድርን አባና ከም ዝነብርን ነጊሩናል ሐቂና ነተ መንፈስ ሐቂ ኢሉ ሎሚ ደተላለናዮ ክንላለዮና it's okay ሳዓት ዘይፈለጥናዮ ጸናሕና that's fine ሎሚ ግን ክንላለዮና አሜን ዶ እንታይ ኢሉሲ ነተ መንፈስ ሐቂ ዓለም ዘይትሪዮን ዘይትፈልጦን ስለዝኾነት ክትቀበሎ አይኮነላኒ መስበለ ንስኻትኩም ግና እስከ አነ ግና በሉ እዚ ፕሩል ንስኻትኩም ዝብል ንብዙሓ ስለዝኾነ ብውልቆኹም ግበሮ አነ ግና ምሳይ የሐድር አሜን ከውልኩም አንብቦ ንስኻትኩም ግና ምሳኻትኩም የሐድር አባኻትኩምን ክነብር ይሞ ትፈልጥዎ ኢኹም ካል ነገር ንምፍላጥ አይተጉየዩ ነታ ውሽጥና ዘሎ መንፈስ ንፍለጥ ዳይናሚክ ዝኾነ መንፈስ አሜን አሜን ትፈልጥዎ ይኹም ይሉና ወላ በወንጌል ዮሐንስ ምዕራፍ 16 ቁጥር 13 ወን እቲ መንፈስ ሐቅ ምስመጸግና ንሱ ዝሰምዖ ዘበለይ ዝዛረብ እምበር ካብ ርእሱ አይዛረብን ይሞ ንሱ ነቲ ዝመጽእ ከፍልጠኩም ናብ ኩሉ ሐቅውን ታገብረኩም ይሉ አበይ ኮይኑ ይዝመርሐና ሳውሽጥና በሉ ብዙሕ ናይ ደገ ድምጽታት ክትሰምዑ ሓራይ ትበሉ
أنا كل جزء زارة ونجزء رأسي ونزنقرا نجرالو كابتي بدك جزء سمعه عاوز بلدنس كابت عبدك بدك جزء سمعه عاوز بلدنس نلعلي إتانا وشت أي بوشت أي كوينو زارة بني كاسيلو زارة ناي منفس قدوس دنسي نسوي قبله كونيلنا إغنور تزيجرنا يوسي يزارب يسكي يزارب يبلد زغرمكم عاوز بلدنس تات كله اتنا وشت دمص اغن بتعم عاوز بلدنسي نعو خنسمت راي زلنا لعلتك ابدغ نسمعو دمصتاتي اوشتنا خوينو ويسبر زغبرنا منفس قدوس دمصي كنقلبو ليغبانا هاري باولوس ابكالاي قرونطوس مراف 4 قطر 7 كمزيلو غناخه اتي أبي حيلي نعمل خمبر ناتنا خمزة يكونه من تخجهاد إذا حبتزي أبانا كم أقها مريت زت أمت أي ما ننكس أصوت ما عليه إذا ما عليه زي بقوله نتورنتو نكندا نعلم كتلق زخلو إذا أباي زين أيتبي أباي ريهمو نمنتها يوم تقدي بزرلو نإلكتريك ممنشوي وي نخال نجاريات مش ندهر قدي بوموجن نتزا حسبوا له إلا ما عنده ليه تقيم له تقيم له سكوالا حدا بلون منفس قدوس عوش تقا تقميط وزي عليها زي بلو حي تقميط عوش تقا ولا سقل خوفته له تقيم له كنا نسرحو خنكلا لنا مين دو أقولوا سي حدا إسران شو عتندما دايب لنا مسيلكم أملاخ نزيعاتهم إذا مسترزي أمونغو أحزاب كساكندي كورن حبتامن كم زخونه كفلتهم مرت أمزبلة إذا خا بعديش ترجم يزن بقولكم زلّه إتناي كبر تسفى زخونه أباخاتكم زلّه من كريستوس أيو كريستوس أباهم الله واي كان سبت دليل ما جمرة أوش تخزر له منفس تفلتوا إيهم تباهلنا لنا أتأبيقنا نفلت عمين نزع أقلقلوت ناتداله نويح قبر حادثة زعللني زانتا تذكرني أب حدا كتمايو كلتا identical twins نيروم يلن هجي زوم كلتا identical twins تبقى فللي زي بلو مناتوسي انتا يلوني اتحدا عمانيو تحدقن عماتي سراقي بقى أنصارنا يتحوو عينت يوزنا برسابينير كم لمادو وطيو كخاطر كبلنا حدث بقتيلو أقاط عميها بولايس أو أونيرو ريأمو كبوايو جميرو كبوايو مش جمرو قويو محدم مساعنا نابغزو آتيو كداونتو بدم تتسأيو قولو بقى هلو نقر أب أكتيم حزوم بقى ريأمو دحر قويو جزا مسألته تحوو جزا تانيه مسرع أيو تقلعتي في حدا نجار غيره نتايلو نحو قلتيف كخداون تخاوت أيلو أي تردون أوت أيلو كداون تو أوتيو كداون تو مسوت أه السوها كدا تتخدينو تأنا كداون توتيو ناي تحوو خدان تخدينو تحد دمان تصوري كدان تخدينو شعب بولايس أركيبهم أبتجزا آتيو منهم كتراترو كدناغرو عيديو منو نت بدم زچق وسب بإيدو حزام نابيت محبوسيت يومو سبب إيدو سلازموتو نايموت فردي تفريدو نايموت فرد مستفردو اتجاج نايموت داتا حنت ادل كبكايلو انتاي ريكويست عليكا نايموت داتا قدم مموات كاسي كتبلو تدلي نجر اندهر آلو نجرني إلو ريكويست ناتي طلبي نحويك تصوع عليه نحوي تصوع عليه مو خزاربو يلو جرانت غيروتي جاج تحوو متي شعو تحوو مسقربون تايلو انا موتكا خموتلكا نسخاغن هيوتي نبرليلو امين امين كريستوس نعين اخاتكمن كمزي عينت اكسچينج غير امين امين نحنا نسو موتنا مويتو ناتو هيوت متان كنبر امين لو نعوز متن لايف ستايل كهلونا علوو
كندتي زتخفللنا متأن كنبر قويتا يدلينا علو كمزي من مدل زينا بروسب عب كندت عمات حوز موتمو هيوتو كنبرنا حوز حتتو قويتا يسوس كريستوسون ننفس وكفنا لك خمزنو تحسب هيوتو كنبريو نسو عب كند كلها مويتو آمين آمين لو مزي يسوتنا إذا حق ازي اوشتنا يقتو إذا حق كابانا عيوسد قويتا يسوس موتنا مويتو هيوتو زهابنا كمزن احنا لومين نبرو زلنا هيوت متان كنبر ايكونن كنصلقو كنقلال لنا زي حجي نبرو زلنا هيوت كمتن سموتنا زموتلنا انا نسخاتكم اندما ناتي هيوت متان كنبر يامين دو ابرومي شدشته 4-5 كيدنا هنا نبب كلنا نتايب للناسي انبعرسي كمتي كريستوس بخبري ابوو كموتا زتنسأ كموها نحنا بحديث هيوت من انت خنملالس ناموتو بتمكات مسؤول تقبرنا موتنا نموتو مسيلو حبرات انت خول ناس كموها بتنسأ كنحابروينا يبلنا بذا حدث هيوت كنملالس قويتا يسوس بتك حلفو زقبا من انت انا حليفنا الله امين هذا نجر كزارب دس بلاني ديف حاوي ابز حلف غزا مهرنا هولو ذا كفل زيا تنكف حبيلو حليفو نيرو ويتا يسوس كريستوس نتوم كاب قبسي زموتو كاب غريك زموتو سبات كريو خمس دليو بعال فيليبوسن اندرياسن مسنغرو زتزاربو قال الله اب وانجيل يوحنس ولا كلاتكم اتصيهم انت رينا دس بلاني وانجيل يوحنس مراف 10 تخلته كاب 23 كسا 26 زلو حسابي تتنكيكم سمعني يسوس دما يبلنا مليسو بلو مليز زارب زلو يسوس كريها دليلو كرخوها دليلو زم نخسغدونا بيروساليم زمطو سباسي كرخوها دليل مالو بزعبها سمعوا نغرالو بزعبها بقى زتنغروم نغرالونا قص نقص كرخبوها دليل مالو مسبلو يسوس كريستوس امصوم غلا يكونن يلو بقطታ نزه حساب زكزاربو خلو نري انتايلو يسوس دما مليسو بلوم ودسب كخبر غيزيا بصيحا فرسرناي نام مدري انت زي ودقتن زي موتتن بينات نبر انت موتت غنا بزح فركه متفري بحقي بلكم الله نهيوتو زفتوا كتفاي اتنيوتو بز عالم زي اصل اغنان زل عالم هيوت كلواي زغلغلن انتلوس نعي صعبني اذ زغلغلن دما ابتي انا زلهو ابو كخونيو زغلغلن انتلو نعؤون ابوي كخبرويو امين امين ويتا يسوس كبريلو زصوعو نيناي ود سبيلو كخبر غيزيو بصيحاي ويتا يسوس كريستوس نزي كم كبري نتوم دق مزامور تغليصولهم زلو تحتيلكم اندحرام بيبكم ميبي اب 33 سي ود سب لعل مسبلسيلو نخلو اندما نابو انتا غبرومي كسحبوم يل مالت نتي ناي مسقل غعزوي نتي ام مسقل مموات نتي ناي اغزابير فقاد فصيمكا محلافي كبريلو امين دو كبر خالي يكون فقري نت فقاد اتي كبر زبحالسي فقاد اغزابير ابزستوهابكا غيزه زمن فصيمكا محلافي امين دو اسيتي زابي غلوري امين دو نتي ام مسقل ممواتي كبريلو صويعو كبرن بعد فقاد املاح مفصام كم زخونينا بزن محار زلنا بزح فردوهم فريدد ويتا يسوس كريستوس انتايلو تامن قد حانتي ايلو فرسرنا ايلو انت زي ودقتن برافو انت زي موتتن انت ايلو بين اترف بينو خون زلي سبيل ويتا يسوس كريستوس بتك حلفو زغبا ناي محلافو ميستر إنا نحنا رماناتو وصيتنا امين دو
ጎይታ ኢየሱስ ክርስቶስ በታኽ ከዳ ዝግብኦ መንገዲ ኸይድ ፍቃደኛ ስለዝኾነ ጥራይና ንሕና ተወሊድና አሜን ዶ አነ ልዕል ምስበልኩስ ንኹሉ ናባይ ክስሕቦ የሉ ስሒቡ ድማ ኣብዝምፂልና ኣሎ አሜን ዶ ሓደ ነገር ክትሕዙ ደሊ ኣለኹ ፈረስርናይ እንተ ዘይሞተት ሪኹም ኣለኹም ቱ ፕሮሰስ ይረዳእና እንተ ዘይወደቐት ኢሉ እንተ ዘይሞተት ኢሉ ብናይ ሞት ፕሮሰስ እታ ስርናይ ምስ ወደቐት ኣብ መሬት ምስ ተቐብረት ኮምፕሊትሊ ትዝነበራ ማንነት ያተጠፍእ ደሊኻ ይትረኽባን ኢኻ እታ ናይ ቀደም ስርናይሲ ዋላ ካብቶም ዝበቆሉ እንድሕር ደሊኻ ይትረኽባን ኢኻ አሜን ዶ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አባና ከምኡ እዩ ክግለጽ ዝደሊ ዘሎ ንሕና ኮምፕሊትሊ ዲሶልቭ ኮይና ጠፊእና ንሱ ክገሃድ ዝደሊ ዘሎ አሜን ዶ አቡ ይትፍረዝ ዘሎ ክብርና ኣምላኽ ይኹን ፍሬስርናይ ናብ ምድሪ ክትወድቕ ከላ በይናያ ትወድቕ ብናይ ሞት መስርሕ ክትሓልፍ ኮላ እታ ፍረ ክሳዕ ዘይትልለይ ጨሪሳ ያጠፍእ ንሕናን እንታይ ኢለ ጽሒፈ ኣለኹ መሲለኩም ኣብ ሓደ ኣካል ክልተ ርእሲ ክህሉ ኣይክእልን ዊርድ ዝኸውን ሕጂ ካልኣይ ርእሲ በዝተድርዩ ኸ ኩላትኩም ሓዲምኩም ወፃኹም ግን ዘይረኣይ ርእሲ ግን ኣሎ ክልተ ርእሲ ዘለዎ መብዛሕትኡ ሰብ ኣይተሓዙ ለክልተ ርእሲ ዘለዎ ኢንቪዚብል ኣሎ ዘይረኣይ ኣሎ ግን ልክ ከምዛ ስርናይ ብናይ ሞት ፕሮሰስ ሓሊፋ ማንነታ ጨሪሱ ዲዞልቭ ክሳዕ ዝኸውን በቲ ክትሓልፎ ዝግባእ መስርሕ ሓሊፋ መሬት ሰንጢቓ ጽባቐ ሒዛ ትወፅእ ኣነ ንስኻትኩምን ከምኡ ክንከውን ኣለና ሞይትኩም ኢኹም ኢሉና ሐዋርያ ጳውሎስ ነጊሩና ክነሱ ዘይሞተ ነገራትና ግን ክቀላቀል ትርዮ ኣነ ንስኻትኩምን ብዙሕ ፍረ ክንፈሪ እንድሕር ኮይና ንሕናው ልክ ከምዛ ፍረ ስርናይ ክሳዕ ክንልለይ ዘይንኽእል ብናይ ምልዋጥ መስርሕ ክንሓልፍ ኣለና ከዘይ ኮይኑ በይንና ይናተርፍ ኣብ ቆሎሴ 2:6-10 ክልተ ጥቕስለዋን ንዕና አንቢብና ክንጸልይና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዚ ግን ወሳነ ቃል ሳምስ ከም ብበለይ ቆሎሴ 2:6-10 ሁላትኩም አውጽወሙ ደጊም ከምቲ ንጎይታና ክርስቶስ ኢየሱስ ተቀበልኩሞ ከሙኢልኩም ብኡ ተመላለሱ አብኡ ተሰሪትኩምን ተሃኒጽኩምን ብምስጋና መሊእኩም ከምቲ ተማሃርኩምዎ ኮይንኩም በእምነት ጽኑዕ ክሳሰርት ከም ናይ ክርስቶስ ዘይኮነስ ብልማድ ሰብ ከም ምህሮ ቁልዕነት ዘዓለም ዚኣ بتباب عالمن بخنتم متبارن حدا كيمارخكم سي تتنقوا أبو بزلو ملأت ملكوت بسجا حاديرو ويمو نسو رئيس كله حلقنتن ستعلنيم نسخاتكم بو تمليكم اللهم آمين بحدش ترجم كمزي يبل دقيم يلو نخريستوس إيسوس قويتا إيوب إلكم كاب تقبلكمو بو نبرو آمين آمين ده سايبلن كم تيز تمهاركمو أبو تسريتكمن تحانيتكمن بمسجان عمليهم أب أمنت صنعوا أمناي كريستوس زي كونه أب بحل سبن أب التحساسب از عالم زيان زي تمسرته كنتون معشون زخونه فلسفنا قديفو هذا قا كي مهركم تتغيروا كي هذا قا كي مهركم تتنققوا كمي أب سبنت كريستوس ملخوت بملأت حديرولو نسخاتكم كأ باتي رئيس حلقنتن سلطانن زخونه كريستوس تملئهم علهم كابز الله على انت عينت حيليهم تدل بخريستوس كان مملأ زعابيه نجر انت علو باتيلو رئيس حلقنتن سلطاناتن زخونه كريستوس تملئهم علهم بزي رئيس حلقنتن سلطانن زخونه كريستوس تملئها بزي فرح تكون أي كألني آمين هارب أولوس هذا مستر نجيرنا له كمين ناينا اتقويتا زدليو هيوت كنا برنخل
كميلنا بأقل قلوتنا بتخلو نقبرو نقرسي fruitful نخون تلوت نخون أبزغنا يو إن دمع سباتك نكون تميستر نجيرنا له هاري باولوس نسب غلاطيا كتصحفن لهم كلاتنا نفلطو تقسيو غلاطيا كلت عيسرا كنزيلو دغيم ክርስቶስ አባይ ዝነብር ዘሎ እምበር አነ ኮንኩን ዝነብር ዘለኹ አሜን ዶ ሪኹም አለሁም ክርስቶስ አቡ ዝነብር ሰብ እንታይ ከም ዝመስል በዚህም ትፈልጡ አብዛአተዎ ኢምፓክትፉል አብዛአተዎ በቃ ፍረ በፍረ ይዝሆን አሜን ዶ ነብሐቂ ክርስቶስ ምስኡ ከም ዘሎ ይራአዩ ከዛረባ ይድሊዮኒ ምን ቅስቃሳቱ ንባዓሉ ንናይ ጸልማት መንግስቲ ፍርሂው እንታይሉ ደጊም ክርስቶስ ያባይ ዝነብር ዘሎ እምበር አነ ኮንኩን ዝነብር ዘለኹ እዚ ሕጅ ብስጋ ዝነብሮ ዘለኹ ድማ በትዘፍቀረኒ ምእንታይ ከአንርሱ በጃ ዘሐበ ወደ አምላኽ ብምእማኔ ዝነብሮ ዘለኹ ኢሉ ክብል ንሪዮለና ክርስቶስ አባና ከነብር ንፍቀደሉ አሜን አሜን شعو بز موات سجانا نعمله أخبرنا يكون حلفين آمين لو ما عزت صلوتنا سيخو كريستوس أبي وتي تجاهد كنبلوينا أنا أفين السخات رأي كنبلوينا آمين دو كلنا هبزلنا يا خمس سنين فرنا من باروت سيج آمين آمين نخريستوس أبي وتكا كنبر بمفك عادي يزر كبرنا أملاخ يهون دغيم أنا كون زنبر زلو خيلو كريستوس يو أباي زنبر زلو إلو هاليلويا